السلام علیکم دوستو، امید کرنا کہ سبھے سڄݨ خیر و عافیت دے نال ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں اپݨے حفظ و امان وچ رکھے، جگ جگ جیوو، حیاتیاں ماݨو۔ دوستو، میں ایں ٹائم کوہ سلیمان، ڈیرہ غازی خان دا علاقہ، صوبائی روڈ بلوچستان، ایشیا دی ݙوجھے نمبر تے جیڑھی پل ہے، میں اوندے اتے موجود ہاں۔ ایکوں آکھیا ویندے سٹیل پل۔ او تہاکوں میں سٹیل پل دے خوبصورت نظارے اور اتھوں دے خوبصورت پہاڑ ݙکھینداں۔ تے امید کرنا میݙی اے ویڈیو تہاکوں پسند آوسی۔ اگر میݙی ویڈیو تہاکوں اے پسند آوے تاں سب کنے پہلے اے کریسو کہ میݙے یوٹیوب چینل غفار بغرانی کوں تساں سبسکرائب کر گھنسو۔ سبسکرائب کرݨ دے نال نال تساں کمنٹ کریسو اور ویڈیو کوں لائک کریسو۔ لائک کرݨ دے نال نال ویڈیو کوں اڳوں تے شیئر وی کر ݙیسو اور اپݨی رائے دا ضرور اظہار کریسو۔ اڄ اساں آئے ودے سے سٹیل پل دے اتے۔ سٹیل پل دے تساں خوبصورت نظارے ݙیکھو او انجوائے کرو۔ اگر اتھوں دے موسم دی ڳالھ کیتی ونڄے تاں ایکوں جنوبی پنجاب دا مری آکھیا ویندے۔ اے جنوبی پنجاب دا مری ہے، اے ساݙے واسطے مری کنے گھٹ کائنی۔ تے تساں ݙیہدے پئے ہوسو ٹریفک رواں دواں ہے تے آمد و رفت دا سلسلہ جاری ہے۔ اور تلے ڈی جی خان دے وچ اتنا گرمی ہئی، اتنا گرمی ہئی کہ 48 سینٹی گریڈ دے اتے پہنچی کھڑی ہئی، لیکن جیڑھے ویلے اساں اتھاں آیوں، ہوئے ہوئے ہوئے، بس کیا آکھاں یار، مزہ ہی آ ڳیا ہے۔ تے تہاکوں میں ایں سائیڈ والا پہاڑ ݙکھینداں، اے پہاڑ ݙیکھو، اے ماحول ݙیکھو۔ اور اتھوں دی سب توں وݙی خوبی اے ہے کہ اتھاں کوئی چیز تہاݙی پئی ہے، کوئی چیز تہاݙی کھڑی ہے، چوری نہ تھیسی۔ اتھاں چوری بالکل کائنی پورے کوہ سلیمان دے وچ۔ اے ݙیہدے پئے ہوسو ڳئیں ہن، انہاں کوں بلوچکی دے وچ گوخ آہدن۔ اے اپݨی مرضی تے چرسن، اپݨی مرضی تے ودیاں رہسن، انجوائے کریسن۔ اے ݙو ݙو ترے ترے مہینے وی گھر کائنی ویندیاں۔ تے اتھوں دی وݙی وجہ خاصیت اے ہے کہ اتھاں چوری تے ڈکیتیاں اے چیز کائنی۔ ہݨ ݙیکھو کہ اتھاں 8، 8، 10، 10 کلومیٹر تے گھر کائنی۔ اے ڳئیں ودیاں رہسن ہفتہ ہفتہ اپݨا، کوئی انہاں دی چوری کائنی، کوئی گم کائنی، ایویں ٻکریاں، ایویں موٹر سائیکل، ایویں گݙی، ہر چیز ہی ودی رہسی۔ تو میں تہاکوں تلے ݙکھینداں ہک پرائمری سکول ہے، ٹھیک ہے نا؟ اے ایں سٹیل پل دے درمیان دے وچ ہے، او وی پل ہے، ایݙو وی، او وی روڈ ہے۔ تے کافی تعداد دے وچ اتھاں جیڑھے نا مسکیٹ دے درخت ہن، جیکوں اساں اپݨی زبان دے وچ ایکوں آہدے سے کیا، کابلی ککر۔ ایں پورے کوہ سلیمان دے اتے کوئی ایہو جیہاں خاص درخت کائنی بغیر ماسکیٹیں دے۔ پاگلے۔ اے دوستو ݙیہدے پئے ہوسو بھو، کیونکہ بلوچستان دے وچ گندم دی کٹائی ہݨ شروع تھئی ہے، اتھاں ٻاریں لڳیاں پئن۔ اے جیڑھا بھو ہے پنجاب اندے، پنجاب دے وچ اے بھو سیستان پہنچدے۔